اسپیشل سیکرٹری ہیلتھ بلوچستان شیخ شہداد ءُ ڈی ایچ او گوادر یاسر طاہر ءَ پسنی ءَ تر ءُ تاب کتگ۔ اسپیشل سیکرٹری ہیلتھ ءَ پاک اومان اسپتال ءُ آر ایچ سی پسنی ءَ ہم تر ءُ تاب کتگ ءُ اسپتال ءِ جیڑہ چار ءُ دلگوش کتگ اَنت۔ اے درگت ءَ وش نیوز ءَ گوں گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ آر ایچ سی ءَ مئے کرا ایچ آر ءِ شارٹیج است۔ دو سے چکر بلکن کہ ایڈورٹائز بھی بوتگ۔ مئے کرا ایم او، ایل ایم اوز ادا فی الحال ہنو تک آگے واستہ تیار نہ بوتگ۔ تو ما ڈاکٹر صاحب ءَ را گوشتگ ری ایڈورٹائز کن۔ اگر ان کیس کہ پدا بھی اگر مئے کانٹریکٹ سر مارا ڈاکٹر نہ رسے تو ما پرماننٹ کہ ہستی مئے ریگولر ڈاکٹرز انت تو یک لیڈی میڈیکل آفیسر، یک ایم او ما شمئے آر ایچ سی واستہ دیم دیاں کہ ہمدا پسنی لوکل با انشاءاللہ آنا رہائش بھی مسئلہ نہ بی۔ اگر ان کیس آنا رہائش مسئلہ بوت تو ما عمانی، پاک عمانی ہاسپٹل جستے آودا جاگہ ہستے رہائش، اودا ما آنا رہائش ہم دیاں۔ ایشی چہ علاوہ مرچی ما یک چیزے ادا دیستگا کہ فارمیسی حوالہ میڈیسن ءِ شارٹیج، تو ڈاکٹر صاحب امیڈیٹلی ایم ایس ڈی ءَ چہ ہرچ میڈیسن ءِ پیدا کی آہاں ما پورا کنیں۔ ایشی ءِ ہمراہی ءَ ما کوشش کناں کہ ادا ہیلتھ کارڈ ءَ ایکٹیو بکناں۔ ہیلتھ کارڈ رجسٹرڈ نہ ایں۔ تو اے آر ایچ سی ءِ توکا ہیلتھ کارڈ ءِ فیسلٹی مردم اویل کت نہ کنگا۔ نو ہیلتھ کارڈ ءِ کہ ادا بیتی یکے ایشی کہ فری آف کاسٹ آئی ءَ را ٹوٹلی علاج با۔ ہرچ میڈیسن ءِ مئے کرا نیستی، اپ ٹو 20% ہیلتھ کارڈ ءِ سر ما دیات کنیں۔ تو انشاءاللہ ما کوشش کنیں کہ اے چیز کہ باں، گڑا اے آر ایچ سی ءِ کنڈیشن حالات بہتر بیتی۔ اسپیشل سیکرٹری ہیلتھ بلوچستان شیخ شہداد ءَ گوشتگ کہ بلوچستان سرکار صحت ءِ تکا مزنیں گہتری آرگا ایں۔ ساجد نور، وش نیوز، پسنی۔